نزول في الاول نزول مره تزول الا قد نفهم بلي laboratoire c'était un laboratoire de recherche, donc il fallait le convertir en laboratoire, j'ai envie de dire, à usage hospitalier, c'est-à-dire pour faire le dépistage. Donc il a quand نفهمها بلي pour faire la conversion كاين لا تطاش الحوايج ينخدم دينا pour qu'il soit conforme aux mesures nécessaires tant sur le plan de la sécurité de النايلين دينا كالطباء et sur le plan de l'environnement. Et تيسنات باش عندي لابوراتوار ني غير انا نولي لي سبيسياليست في الدومين باش نولي نتي ماشيني ني وكذا فورمين البيرسونيل شوف كي ايتي فات. دونك عاودنا نغ مليح donc l'équipe l'Institut Pasteur d'Algérie, donc grâce à la mobilisation du ministère de l'Enseignement supérieur et de la recherche scientifique, donc عاودنا نغ différentes équipes parce que نعاود نفيريفي d'abord qui machines est-ce qu'elles ont les normes qui répondent justement à ce qu'elles font. تيسنا توسان بوند لي تكنيسيان سلحان تت ومن بعد مي سلحان il y a eu des étapes qui la vérification pour pouvoir avoir la certification, donc au sein de deux équipes l'Institut Pasteur d'Algérie. On va la dernière étape tout ça donc des médecins, des spécialistes de l'enseignement supérieur, du ministère de l'enseignement supérieur ou que l'équipe de l'Institut Pasteur d'Algérie, des professeurs en biologie moléculaire et en infectiologie, ou ça c'est machine vérifier les résultats, vérifier toutes les normes nécessaires pour la sécurité des prélèvements. Donc, ils vérifient ils sont passés à la deuxième étape, former le personnel, c'est-à-dire former et les techniciens et les ingénieurs en biologie, former التنين الزرنا نتاع الحوت الماشيني في ثلاثه لا ديرنيير ايطاب ماذا نفورمي ميم ليكيب نيغيكلان ديال السونتر ديال محمد ديال سيرفيس ميكروبيولوجي راكني ولاد نوتني هاد حصونا دوعونا ماشي لا كنخدم لي بريليفمون ني نتاع نحاضر انا كنت كونطامينينا لا يعني كنا الحاضرين اللي ما نسن. Donc c'est pour ça que ça a pris du temps, c'était pas ماشي c'est pas la sorte dans un laboratoire chacun a eu expert là qui sont experts. Donc c'est pour ça que nous faisons toutes les mesures et c'est les instructions internationales de l'OMS justement pour valider la plateforme à Guinée. C'est pour ça que ماشي زعما au contraire عاودنا نغمليح on a fait un temps record mobilisé يعني وسند عاودنا plus qu'il n'en faut كنا نسلحوا تي ماشينينا كاع كنصاوب هذه توجدت justement ici parce que vraiment en 3 semaines on a couru contre la montre. Et encore une fois الكون دينا بصح اسنا تجميل تمطات مليح d'abord يخدم التداويز parce que même les enseignants les étudiants يخدم les techniciens les informaticiens كان دوكا فوس باش كنسلحوا تي ماشيناكي ومن بعد تمطرات يوجد كاين l'enseignement supérieur le ministère de l'enseignement supérieur les chercheurs et du Saint-Cyr الجزائر وكذ وكذا كاين l'Institut Pasteur d'Algérie كاين نصاور باش ادرينير امكي دنيغ الكازواره نخدم لي بيلانغي لا بروف يغليو كدوا ساكا قال غنخدم شرا لي تيست ايموداني دو سان سي تسفيطار. دونك ce n'est pas du retard, bien au contraire نخدم des choses dans les normes scientifiques كاين ماشي غاسنينيغ ماشي د اللعب كيف ولا عطانا كي ديو مورا دونيتو كتمورتنا ماشي الحاجه غير سهله. دونك il a vraiment invalider la technique de prélèvement, la technique de réception, la technique d'acheminement et surtout la technique de diagnostic. Voilà, c'est pour ça que نكونين ننادى كما الا اولا كي ديرانو كاف بلوكينا راه كيشتاكي ذلك في كمال او كونطرا بيان او كونطرا نخدم نكوني اين لاقن انه ماشي عاونا chaque jour tous les jours le ministère de l'enseignement supérieur nous envoie des courriers, on s'échange des courriers et l'équipe de l'Institut Pasteur nous a vraiment beaucoup accompagné et aidé. Et je rends hommage aussi même au gars de Guinée de l'Oulaya parce qu'عاوننا خاطر كي كنير laboratoire Guinée il يخدم là donc le matériel n'a pas utilisé parce que c'est un appareil hyper sophistiqué, c'est-à-dire des laboratoires qui تداويز il est vraiment hyper sophistiqué. وان شاء الله انا توالي نعاون اولادنا كنا في كامورنا دي غطانا كي دوسن ثمورتنا.
مي شحال لي تيست زعما تخدم بار جور كومون سا سباس؟ الوغ ثورة الحاجه غينهان سيك لي زاباري يقلان داكيني بور لانستون كوني خاطر كوم سيت اون نوفيل ايكيب داير باش كان كاين ثورة بور لي تيست كاين خمسه في 3 جور. Donc, il est un professeur, je garantis, c'est le ministère de l'enseignement supérieur. En même temps, il est consultant de l'Institut Pasteur d'Algérie. C'est le professeur Bitam. Donc, t'imagines jusqu'à 70 prélèvements par jour pour les débuts. Mais là, il a l'équipe à Guinée, il a dit, à former شوية. نتمنى نصاوب انا ما تكثر نتلت بيان لي بريليفمون دو كواس مي نكوني نبغى نفهم بلي زيتا زوالة كي بور لانستون اقلا دي الصدارت الدياغنوستيك سيتادير نخدم ايموضانات تشكان سي تسفيطار نتيجي زوج تسفيطارات كاينين لا بيريفيري غادي عادي نمشي لسيرفيس ميكروبيولوجي اي وليني بريليفمون ني ومن بعد ما ان شاء الله يعني ونبغى نوصل ما الا ولا يزاد الحال ونتبع لي انستركسيون المينيستير de la santé mais il a quand même un dépistage massif et bien on va renforcer l'équipe et surtout on va renforcer même les besoins parce que à Kizzaret t'imagines qu'il حط l'équipe donc il a قتلي une coordination entre l'approvisionnement entre les appareils etc mais قلا غنصرفوا العقل et je pense كاين déjà اكيد دنيغ لينا يمين بدا déjà c'est une grande victoire et c'est une grande victoire et سداوي تمول معمر خاطر هكا كي غاد نوري بلي كنزمر نخدم اي جيسبر نخدم لنا ان دانيغون سورتو ديال لا سيتوياسيون انت كان تعيشها وسناك اسك نزمر ديال ثورا يمي ثير من على الاكسبيريونس تاع تزمر ما تسيلارجي نتا على لي زونيفرسيتي نيضا باسكو تسداوي نيكس على لا الور يعطيك الصحة جوستومون لوبجيكتيف انا هضرت له وكذا ليكسبيريونس كي كان سي المينيستير دونسينيمون سوبيريور وكذا لانستيتو باستور c'est que c'est de voir mais نزمر نخدم parce qu'il y a des universités probablement ايلين زمرت تسعه الماتيريال هكي donc le professeur Bitam à Guinée donc il est en contact avec le ministère de l'enseignement supérieur notamment la direction de la postgraduation et de la recherche scientifique اللي نوثني ما نزمر نخدم et c'est ça l'objectif c'est-à-dire que grâce à cette première expérience نخدم une feuille de route qu'on va essayer d'appliquer à beaucoup d'autres universités et le professeur Chitoul, c'est-à-dire le ministre de l'enseignement supérieur, a justement insisté sur ça pour dire que une fois qu'on avalise la structure نولي مكاتش نخدم لي سداوين نغن تمرتنا. بديك يعني اللي تاسيس كوت شكان كان لوبيتال لا ما الا ميدسان جينيراليستي ولا يون بلي كيسال لي سيمبتوم زعما تدي شكا غورون. أرجوك تفهم الحاجة سي اون سقسيني كي لها مليح إلا قلعنا تفهم بلي كنكوني ماشي في لوبيتال نكوني on intervient dans une étape c'est-à-dire le laboratoire est un laboratoire technique laboratoire قاعد يخدم كان لي زاناليز ما إلا كايني ونبرح الخدمه التسني دينا نو يا une procédure actuelle إلا وين يبغى نادي خدمه إلا قاد الطبيب اتي والين ادين ما إلا قاس التسمع وسيلا قرا يرنو الطبيب كاين الى قد يزرع الفونكسيونمون باسكو يوك ترى اللي سموتنا غير بارل اون كونيسونس دو كونز كي الولايه نتيزيوزو il y a une organisation il y a une cellule de crise donc les EPH et les EPSP autour du CHU نكوني ناد d'après les recommandations كاينين البروفيسور بيطام يوك لي بريليفمون ني ادسنا السونتر هوسبيتال يونيفرسيتي نتيزيوزو مثل الحاجه نسيستي فلاس الى قد الطبيب دينين خاطر ماشي يوك مثلا خدمنا التست هنيك زران انه الا قد يخدم التست انه لا قرا دونك سي بور ساك الى قد يعدي بارا ميدسان ومن بعد لا ديسيزيون ريفيون او ميدسان ايتيوالا هادشي كاع لي ستركتور كي سون à la limite l'organigramme décisionnel ومن بعد هادشي كاع تيزيوزو اللابوراتوار د ميكروبيولوجي هادي كاع لي بريفلمون على لونيفرسيتي ثورا ايمانويل اللي حالا باش ساكيني انا في ذاك الى قالنا ودي قارن بلي الا قرا نسخ العطاس ميزمر حاله ديال نرني سواطاس الفيروس كاع نسالم هذا المحدد منار مي دون لي كا وين نرنا سواطاس اسكو كل زعما ما تقابل مثلا سواط ديبيستاج ثورا اكاكيني دون المومون او جو بارل باش كاينين فول ديبيستاج هكا وانا كوز مي غالا كاينين مثل لا يوت الحاجه خاطر نكوني اون انترفيان با ديال الصدار تاعي ديال لا فاز تاعي جو بو با فو ريبوند باسكو اي غار باسكو تمسات تاعي تاعنا يوك لي زوتوريتي سانيتير كسا سوا لوكال او ناسيونال
Je pense que la décision de décider du dépistage massif, il a les épidémiologistes, les infectiologues, les pneumophysiologues, les gens qui sont habilités et qui sont réellement au courant de la situation. il a comment dire atas l'équipe وين الشغل الطبيعي قاعدين نكوني ماشي نكوني كتديسيدي كواش نكوني on est là pour c'est une offre de service c'est ثلاث ماشيتين سي الحاس نستخدميت on a créé une plateforme c'est-à-dire aux normes mais pour décider mais il a un dépistage massif uniquement pour l'instant dépistage des malades ou les gens de la santé c'est-à-dire les structures sanitaires qui dépendent du ministère de la santé mais inchallah mais je pense que les mesures il y aura les mesures adéquates et idoines pour répondre à cela. كون شحال الطون باش دار مثيريريت في هذاك اليوم يخمم التاستينس Alors, tout normalement, il c'est une journée. C'est-à-dire, dès la journée, dès la mais au maximum, parfois, on peut attendre 24 heures. C'est déjà l'acquis par rapport à ce qu'on a l'habitude d'attendre, puisque l'Institut Pasteur, ils sont saturés, ils reçoivent 48 wilayas, donc et ils sont vraiment saturés. D'ailleurs, l'un des objectifs c'est pour justement diminuer de la charge de travail par rapport à l'Institut Pasteur. C'est pour ça que nous يعاونوا كونطرا عاوننا باش نخدم هاكي باش نسرقسنا في لا شارج طرافاي باش كان كاين نخدم من 3 زيكيب بار جور سي دي غارد tous les 3 jours خدم لي ميدسان بيولوجيست دينا لي غارد دونك لوبجيكتيف ان شاء الله هاتاني لي عطا اي بوتيت ابتي باسكو الا السرح نشطح même طبيعي كاين يخدم ندير لابوراتوار ني on va répondre à une demande beaucoup plus importante mais لا تخلق مي كون وين غير كتخدم مكان اكو لا ستركتور لوبيتال نتيزي وزورنا غادي زوتر ولايات زعما تشجعنا باش تخدم ثوره شيني كيني وين سا ديبون با دو موا وانا ماشي نكوني خاطر لوندروا ولي بارليفمون دوزنا السبيطار نتيزي وزو c'est-à-dire le CH نتيزي وزو mais il y a la réponse d'un citoyen algérien mais il y a une ça وزمرنا ستينيض انسيديوسا نانسوديوسا ليسونسيال نكون شنو تحويس الى البريليفمون ديالي يوتيليرا كونتاميني يوتيليرا ديس لي ريسك دونك ايني ديوسا سيت سفيطار اين عرفتش كان سيت سفيطار اما يسد سياكي ناسيهين كيف دي موفانو كنكوني اون ريبون ا تو الموند كيمون زمر ديك زمرتنا بيان سور داني ايغرزن سواطا سجمت المنتم قرانت بروفيسور زغاشا سنتيني ضويتنا وانا كلا وانا كاين دينيغ يون باول كان باش انا نفهم يوك الا كان معاون سيوك نفكافو سيوك اكيد ولم يخدم من تداوت مولد مع مارس كان دافوس باسكو لا سيتوياسيون اي كوميم ان بو غراف دونك الا كان معاون توك اكني وانت تجرى عطانا هذه مور اكثر واكثر تولي اين يخدم دينا في فرنسا il faut suivre les mesures préventives et les mesures barrières parce que الحاجة تم زواروت يتنقالوت إلا قرطاشا شكون يمزانن c'est le confinement et إلا قرقي من قخام il faut éviter les regroupements il faut éviter les contacts يعني إلا كان السيستم فاش تلقى le confinement نصح ماشي نبقي من قخامات تسمليلين دي 10 دي طابلات لعب الدومين نو لي زيشونج ديال الجيران il faut éviter tout ça إلا الكونفينمون يدوا être réel parce que إلا قد فهم المدن بلي الترويحين يقلا لونجو ماشي لا الفيروس هاكي الكوفيد 19 هاكي يخدم خساره عندنا نظن ونفغى ديال انا شنو يسمورتنا غاديين تنميرت ثم قرانت صحيت تنميرت ثم قرانت كتسلم دي بروفيسور داود اسماعيل انت ريكتور تسداويت المولودات مع عمار دي تيزي وزوم يميني قال الى ان لابو يقيم كان دونك لوثني وزلن رانت لابو ياكيني او النورم كنيك اللي قاعد يتواخدم ثلاثا بدا نخدم جوستومون دينا دي تيست شو كان باش تخمم التيست دينا اللي قاعد عدير سي لوبيتال غافاش تلقى ام جاي كيشكال لا ستركتور كيشكال نما لوبيتال لوبيتال ملي يخمم التيست بعد واحد تخمم التيست دي تسداويت تيزي وزو سلام هذاك اليوم هذيك كيقدر دي تسداويت تيزي وزو ذونا رين غير رين فوف ذي المره غادي يعدي تسداوين اني ظن عندنا كل لابو يواكني هاد السعون وتسنخ سنت سواث خاطر يزمر حال هاد السواث اني غادي لان ديبيستاج جينيرال يواكني
الكونفيرمو يا ساتا مو بنادم ادنا في ذاك الماء ذاك لا خدمنا طاس لي تيست ادفان وذي السعان وذو السعاره وذي طفل الفيروس وذو التفاره ومن بعد وذي كان يكسع الفيروس كاع يخدم الكونفيرمو خم وقلت مسالي كنا قادر حون تخار الزات فاش تاكيني السلام هذاك اين ديال السداويت تنتزي وزو وانا راه دي دون دانتيك قطاس نتسداويين